بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو تربت ءِ توار مراگش برمش ءِ شاہی تبیں گوشداروکاں، شما ہر جاہ و ہر کجا نندوک ئے، اے دمان ءَ ریڈیو ءِ چپ و چاگرد ءَ من نیمگ ءَ چہ پر مہریں دروت و گلیں درہبات شمارا سر بات انت۔ جی مڑاہداریں گوشداروکاں، مروچی عید ءِ سہمیں روچ انت۔ یقیناً جولائی ءِ ماہ ءِ 12، 1443 ہجری ءِ ذوالحجہ ءِ مروچی ہم 12 تاریخ انت۔ 10، 11، 12، سے روچ۔ بزاں عید ءِ سہمیں روچ بیتیں، گڑا ذوالحجہ ءِ بھی مروچی 12 تاریخ انت، 1443 ہجری انت۔ و جولائی ءِ ماہ ءِ ہم یقیناً 12 تاریخ 2020 ءِ سال انت۔ اے پروگرام پہ شما منڈینیت جلیل احمد بلوچ و ہمے دابا مئے تکنیکی کمکار انت دیم پہ دیم نندو خالد سہیل بلوچ، مئے گوما انجینئرنگ منیجر نصرت اللہ بلوچ انت۔ ہمے دابا مزنیں شنکاری ءَ کہ مئے توار ءَ دور در شمئے گوشانی ندر کنوک انت۔ مئے انجینئرنگ ٹیم بھی کہ نندوکیں داودا مشتاق حمید انت، آئی ءِ ہمراہی ءَ وسیم اکرم انت و ساکم لال انت، مراد علی مہر انت، محمد الیاس انت و آصف مراد انت کہ اود نشتگ انت و مئے توار ءَ دور در شمئے کاپرانی چیرا، شمئے کڈکانی چیرا، شمئے لوگانی توکا و شمئے گوشانی ندر کنگ ءِ وتی وسیں جہد ءَ انت۔ تو اے پروگرامانی سرجمی ءِ نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ تو سرپدے مئے زند ءِ چراگ مرچاں مران انت، اے کسہ ءِ انچیں گوں منی بہت ءَ اڑان انت۔ من چون بہ کنداں و بہ باں شات و شات جہان ءَ، تئی دوری ءِ آس انت کہ منی زرد ءَ سچان انت۔ دنیا ءِ ہمک تژن و شگاناں چہ ہما دیم، دنیا ءِ ہمک تژن و شگاناں چہ ہما دیم، دل جنترے بوتگ تئی درداناں درشان انت۔ و من وس کتا بے حال بکنت گوستگیں روچاں، من وس کتا بے حال بکنت گوستگیں روچاں، اے دل بلے ناسرپدے تئی گیراں کپان انت۔ تئی دوری ءِ جمبر منی چمانی تہا دوست، چو ارسی ءِ دابا گوشے ہیروپ ءَ شلان انت۔ او داں زندگاں من تہکشیں درداں وتی سگاں۔ آنل منی کول انت، ہپت پشتی زبان ءَ۔ جی ہو، آنل نوکاپی ءِ شعر ات تو شما اشکت، شمارا دوست بوت۔ نوں مڑاہداراں مکائیں شمئے واسطہ گوہریں دانکانی واسطہ۔ گوشنت کہ ہرچ زبانے کہ دروگ بندگ ءَ ویل بہ دنت، بزاں یلہ بہ کنت، آ زبان دوار ہچبر، بلکنا آئی ءِ دعا ہچبر رد نہ بنت۔ او چہ کسانیں ہما ڈوکل ءَ یا ڈوکانی چست کنگ ءَ چہ، دور کنگ ءَ چہ تو سرجمیں کوہ ءَ ہم سرینت کن ئے۔ کنفیوش گوشگ ءَ انت کہ ما وتی مشکلاں گوں اے پگرا ہچبر ہلاس کت نہ کنیں کہ چہ ہمے پگرانی سوب ءَ اے مشکل پیداک بوتگ انت۔ آئن اسٹائن گوشیت اے گپا۔ و ابوالکلام تو زانے چی گوشی؟ ابوالکلام ءِ گوہریں دانکے کہ تو وتی آیوکیں وہدا بدل کت نہ کنے، بلے وتی عادتاں بدل کت کنے نا۔ و تئی ہمے عادت وت تئی آیوکیں وہدا بدل کننت۔ ابوالکلام ءِ گوشتن انت۔ و ہمے دابا دگہ گوہریں دانکے کہ چہ دگرے رنگ و دروشم و عادتانی زورگا چہ بہتر و شرتر ہمیش انت کہ تو وتارا وت وتی پیمیں پجارے بدیئے۔ اسٹیو جابز گوشیت کہ مردمانی دل ءِ تہا ایر کپگ ءِ واسطہ پدانک نہ لوٹیت، بلکنا شریں لسان لوٹیت۔ و تئی واہشتانی واسطہ ہمے بہتر انت کہ تو ہما چیزاں چہ دوری اختیار بکن، ہما چیزاں چہ دور بکن وتارا کہ ترا دگرانی تہا ہراب گندگا کاینت۔ گوشداریں، اور بوتا یقیناً عید ءِ سہمیں روچ انت تو بازیں مردم پکنکا انت و بازیں مردم ترونی گوشت ورگا ہاں پتکگیں و بازیں مردم بٹ و سرگے ہم دیما انت و تیار انت، تیار کتگ پہ ورگے واسطہ۔ بازینانی کسیں کباب تیار انت، بلے کباب تیاری ہمراہی ءَ گوں ورگانی ہمراہی ءَ کہ شما وارتگ انت یا کہ ورگا یا کہ انگت کہ انتظار انت، چگونگے منی ءَ، بلے اے سوت ءَ کہ وارث بیزنجو ءِ توار ءَ، اور ءِ بابت ءَ باز جوانیں پربندی، یقیناً منا سک باز دوست بی کہ جمبروانی بسم اللہ۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ اور بگواری جمبروانی بسم اللہ۔ یقیناً شمارا دوست بوت و مئے بازیں گلیں گوشداروک انت کہ آ بلکنا وداریگاں مئے گوما ٹیلیفون کنگ ءَ و مئے گوما ٹیلیفون ہم کناں، گوما جڑت کت کناں۔ مئے نمبر انت 50303174467660 ءِ سرا۔ بلے گوشنت کہ دنیا ءِ تہا ہر چیزے کہ بنی آدم ءِ کرا ہست انت، چہ جاہے کہ آ مال و دولتے بہ بیت، شر، گد و پچ و پوشاکے بہ بیت، شر۔ نوں باندات کیا دیستگ؟ باریں اے چیز نصیب ءَ بنت یا کہ نہ بنت؟ گوشنت کہ ہست ات یک بادشاہے، گڑا آئی ءَ وتی ہما ملک ءِ تہا یک کانودے ایر کت کہ مرچی ءَ چہ پد ہر کس کہ منی ملک ءِ تہا دروگ بندات بکنت یا دروگ بہ بندیت، گڑا آئی ءَ را ملام کنگ بیت 5000 کلدار۔ او گڑا اگاں آئی ءِ کرا کہ اے زر نہ بنت ءُ نہ دنت، گڑا آ 10 روچ ءِ واسطہ بندی جاہ ءَ بند کنگ بیت۔ او اے ہمے کانود درستیں مردمانی واسطہ ہست انت۔ گڑا امیر غریب درستانی واسطہ یکیں حساب ءَ انت۔ و منی ملک ءِ تہا کس ءَ را دروگ بندگ ءِ اجازت ہم نیست انت۔ و ہمے وڑا روچ گوزان بوتاں، گڑا بادشاہ ءَ یک روچے وتی وزیر ءَ را لوٹائینت، گوشتی کہ بریں مرچی مان و تو ہما کوہنیں جنڈیں شال گد گورا کنیں، ملک ءِ مردماں باریں چاریں، باریں دروگ بندگا انت یا کہ اناں؟ گڑا منی کانود ءِ پاسداری بوگا انت یا کہ اناں؟ گڑا اے منی ایر کتگیں ہما کانود پروشگ بوگا انت یا کہ ناں؟ گڑا ہمے وڑا دومی روچا وت و وزیر شتاں۔ اے دکان و آ دکان، اے ہوٹل و آ ہوٹل، ہمے وڑا ایشانی ایر کتگیں کانود پروشگ بوگا اتنت۔ ہمے وڑا بزاں ایشاں کہ دیستاں یک بلاہیں دکانے ءِ کرا آ شت و نشتنت و بادشاہ ءَ گوشت کہ بیا ادا دمے سساریں۔ گڑا بادشاہ گوں وتی وزیر ءَ را گوشت و گرمیں سارتے ادا ہم کشیں۔ گڑا نشتاں ہمدا تا دیم پہ دیم دکان ءِ مالک ءَ را بادشاہ ءَ جست کت کہ واجہ تئی عمر چنت انت؟ دکاندار ءِ مالک ءَ پسو دات کہ منی عمر 20 سال انت۔ بادشاہ سرپد بوت کہ اے مرد سک دروگ بندگ ءَ انت۔ گڑا بادشاہ ءَ دومی سوال جست کت کہ تو انچو وہد انت کار ءَ تئی کرا تقریباً سک باز زر ہست انت و تو باز زر ایر کتگ۔ گوشتی کہ آؤ واجہ، من 70,000 کلدار ایر کتگ، بزاں جمع کتگ۔ گڑا پادہگ ءِ وہدا بادشاہ ءَ گڈی رندا دگہ جستے یا سوالے کت کہ واجہ تئی چک چنت انت؟ دکانداریں مرد ءَ درائینت کہ منی چک یکے۔ بادشاہ ایشی ءِ جستاں چہ دل ایمن نہ بوت و ہیر، بادشاہ شت وتی ماڑی ءَ وتی کاردار پرماتاں، بروئے ہمے دکاندار ءِ بابت ءَ جست بکنے، باریں اے پسہ کہ ایشی ءَ منا داتگ اتنت، گڑا اے تچک و راست اتاں یا ایشی ءَ دروگ بستگ ءَ؟ بلے من سرپد بیں کہ اے مرد ءَ منی کرا سیاہیں دروگ بستگ۔ ہیر، مردم شتاں، جست و پرس ءَ چہ رند معلوم بوت کہ ایشی ءَ چٹا دروگ بستہ و ایشی ءِ یک گپے ہم راست نہ بوتگ۔ ہیر، بادشاہ ہمے دکانداریں مرد ءَ را لوٹائینیت و جست کنت کہ مردمانی گوشگ ءِ پدا تئی عمر و 40 سال بوتہ، تو زی منی کرا پرچا گوشتہ کہ منی عمر 20 سال انت؟ گڑا تو زاناں منی کانود ءَ نزانے، راہ و رہبند کہ من ایر کتگاں، من چے گوشتہ؟ گڑا مرد ءَ گوشت کہ ہئو واجہ، منی اصلی عمر و 20 نہ انت، بلکنا اصلی عمر منی 40 ءَ برز انت، بلے من وتی عمر ءَ پمے ہاترا آتریگی 20 سال گوشتگ ات کہ گوستگیں 20 سالاں من وتی عمر ءِ تہا کس ءَ را ناراض نہ کتہ و اے مردمانی واسطہ شریں کار کتہ، کس ءَ را جنجال پریشان نہ کتہ، پمیشکا من وتی اے عمر ءِ نام گپت، منی اصلی عمر ہمیش انت، بزاں 40 سال انت۔ گڑا بادشاہ ءَ گوشت کہ راست انت تئی۔ او اے ادا تو بزاں شر کتہ، وتی پسہ ءَ منا اثر مند کت۔ ہیر، تو گوشتہ کہ ما وتی پتینکا 70,000 کلدار بچت کتگ و ایر کتہ۔ ما دنکہ معلوم کتہ، مردیں کہ معلوم کتہ تئی بینک بیلنس 70 لکھ ءَ ہم برز انت۔ ادا تو پرچا دروگ بستہ؟ مرد ءَ گوشت، جی ہو، منی بینک و ایدگہ جاگہاں بلکنا 70 لکھ نہ، 70 کروڑ ءَ ہم برز زر ہستیں، بلے آ پمن نیاں، ما پراہاں پہر بست نہ کنیں، پرچہ کہ آ منی بوت نہ کناں، بلے اے ہپتادیں ہزاریں کلدارانی نام کہ من گپتگ ات، و اے ہما زراں کہ من وتی لوگ ءِ کشا مسیتے بستگ، من زانیں کہ ہمے کمائی منی ہچبر گار نہ بیتیں۔ آ دگہ باریں چون بنت، منی نصیب ءَ بنت یا کہ نہ بنت۔ بادشاہ گوشت کہ ادا ہم تو ماپ ئے، گڑا بگوش کہ تو، من ترا جست کت گڈی ءَ کہ تئی چک چنتاں، تو منا گوشت کہ یکے، حالانکہ من معلوم کتہ تئی چک پنچاں۔ مرد ءَ گوشت، ہئو، منی چک و چار استاں، پنچ، چار چک بے راہ رونت، دزی، ڈونگی، نشہ، جنگ، دعوا، گوں اے وڑیں چیزاں ہمگرنچ انت۔ منی بس یک چکے منی گپانی سرا انت و مہلوک ءِ ہزمت ءَ کنت و شریں کاراں کنت، گوں اللہ ءِ عبادت ءَ مشغول انت، پمیشکا من وتی یکیں چک ءِ نام گپت۔ بادشاہ راضی بوت و مردے ماپ کت۔ چونکہ مرچی عید انت، عید ءِ سیمی روچ انت۔ یقیناً عید ءِ گورانڈ ہم کشگ بوتگاں، پس ہم کشگ بوتگاں۔ یک ٹیلیفونے کہ بندات ءَ مئے گوما جڑتہ، خوش قسمتے، آئی ءِ اوپار کشی ءَ را صد سلام، کہ دیر ما آئی ءِ ٹیلیفون ہوار گپتہ، بلے آئی ءِ زر ہم روگا، بلے پدا ہم وتی ٹیلیفون کٹ نہ کت، ہوارے گیجے۔ جی، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ من دشتی چہ پلیں دشتا۔ جی، منی سنگینیں گوہار، شما وش اتکے دیوان ءَ، شمارا عید ءِ سیمی روچ گوں دل ءِ جہلانکی ءَ مراد بہ بی، و وتی حق ءَ ہم شر شر ءَ پہل بکن، بلکن انچیں گپے ترندیں یا ترپش و آوادگیں گپے بوتا، دل رنجی و دل چلی بوتا، ما چہ شما چی پہلی و معافی لوٹیں۔ جی برا، درستاں چہ پیسر منی نیمگ ءَ ترا و منی لالا خالق سہیل ءَ گوں دل ءِ جہلانکی ءَ عید ءِ سیمی روچ مبارک بات، مراد بات۔ و شمئے ریڈیو ءِ درائیں کارندہ و انجینئراں۔ جی، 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 بالکل۔ شما لک منت۔ بانکیں سنگینیں گوہار، عید شما چون گوستا، گوں ہورے ہمراہی اگاں نہ شمئے گورا ہور نہ بوتا؟ جی برات، بلے تو انچو کہ حقانی بارے گپا جتا، تو مئے دپا چہ بگندے انچیں گپے چیزے درتکا کہ شمارا وش نہ لگتا۔ بلے منی نیمگا چہ ترا درست پہلاں، بلے منی یک بھی خواہشی ہمیشی، من کسانیں عید ءَ وتی کرا کت، پدا من بھی ترا مزنیں عید ءَ کنانی۔ من گوشاں خالد سہیل لالا منی سلام ءَ مئے کچ ءَ لیٹ بکن۔ پدا۔ گڑا تو ایکدم وتی دل ءَ وش کنے۔ بہرحال ہمیشیں ہمے گپیں کہ مائیک ءِ نہ بوگ ءِ سبب ءَ آ دپ ءَ خالد سہیل بلکن تئی سلام علیک کت مکاں مائیک ءَ وتی جند ءِ زبان ءَ یا کہ مئے انجینئر باز آں، بلائیں ٹیم بھی نشتہ، آنی کرا مائیک ءِ سہولت نیست ایں۔ چوکہ مراد علی مہر نشتہ، اودا وسیم اکرم نشتہ، مشتاق حمید نشتہ، محمد الیاس نشتہ کہ مئے توار ءَ دور در شمئے لوگانی تہا شمئے گوشانی ندر کنگا آں، آہانی کرا مائیک ءِ آسراتی نیست ایں، پمیشکا آ تئی سلاماں قبول کت نہ کناں، پہلی و معذرت و معافی منی نیمگا چہ۔ جی لالا، تو یک رندے گو کہ وتی مراگش تو کہ کرا تو بھی مراگش تو کنیا، من ترا کہ سلام مائیک ءَ چہ علیک بکن تو گوشی پیت نہ کناں۔ بہرحال نوں من چون بکن، رندے اڑ تو کتا۔ آخر تو بگوش کہ تو عید چون گوستا تئی؟ شر گوستا؟ جی برات، مئے عید پہ یک وشی جوانیں وڑے ءَ گوستا۔ چیا کہ عید ءِ روچ ءَ مئے کرا جمبرے بوتا، بلے ہور چیزے چیز نہ بوتا کہ مئے عید وش مہ گوزی۔ جی، جی۔ بلے جو ما زیارت ءِ سرا جو نوم شپا کہ ما ہمودا اتو گڑا آودا سک باز ہور بیتگا، جو کورا باز آپ گونا۔ جی، جی۔ آودا ہور زیادہ بوتا، جو مئے علاقہ ہور باز کم بوتا۔ کیچ ءَ سک باز ہور بوتا، کیچ ءَ بے کساس ہور بوتا۔ تو جو من نوم شپا کہ زیارت ءِ سرا کہ سک باز ہور ءَ، تو جو زیارت ءِ کور ءَ جو بادشاہ ءِ ریش ءَ سک باز آپ گون، انچو گوشتے کہ کیچ کور ءَ سک باز آپ کتا۔ جی، جی۔ گڑا من دیست سک باز آپ ءَ یکدم حد ءَ چہ زیادہ طوفان ءَ آپ کہ جو اے کور ءَ گون ءَ بالکل، کور ءَ ہار کتا۔ چے بنائینتا عید ءَ؟ عید ءَ تئی پسے بوتا، گرانڈے بوتا، گوکے بوتا، چے بوتا؟ جی برات، پسے بوتا۔ گڑا تو، ترا پسے وشتریں جاگہ کجام ءَ کہ ترا دوست بی؟ پسے ران بوتا، بزاں پادگے گوشت ترا دوست بی، یا کہ ترا ونگ دوست بی، یا کہ ترا سینگ دوست بی، یا کہ ترا پسے سرگ دوست بی، کلیجی و اسینی دوست باں، چے ترا دوست باں، چے بنائینتا، چے ہڈ کتا؟ اے بابت ءَ ہمارا بگوش گوں۔ جی برات، پسے جو تو گوشت گپا جو پتا منی ابو ترونا بھی کتا جو پسے پاد سکا، بلے منی جندا وتی زبان نہ جتا نہ وارتا من وش نہ بیتا۔ من کلیجی من درستاں کہ وشتر بی، من سو سرا پکا گڑا من وتی برات گوں مات گوں وتی ابو اوری نشتگ وارتا من باز وش بوتا۔ اچھا، کلیجی یعنی سر؟ کلیجی یعنی، کلیجی تو گوشے، کلیجی یا کہ اسنی، بزاں ہمے جگر، جگر سربرا کہ کسانوکیں تنکیں پوستے پریں، اگاں گندے تو ایشی ءَ را دور بکن، کمو کارچ سرا بر، ایشی ءَ را دور بکن، بچکے نا، اے سر واسرا، پدا اے کلیجی یا کہ بقول تئی ءَ، اے جگر پدا سک نرم بیتیں، سک ایشی ءَ را بگراد نا، گڑا سک ڈڈ نہ بیتیں، نرم بیتیں، سک ایشی ورگ وشیں۔ جی برات، بالکل، جو ما ہمے پکا من اے باز وش بیتا اور دومی جو سگندانی من باز پسے وش بیت، جو پٹے تو سے کنے من سک پسند بی، من باز وش بی۔ ہاں، اے سگندانی نام میں چکاں کتا ٹوال۔ ترا ٹوال وش بی۔ ترا ٹوال وش بی۔ لک منت وار آگے گوں ما ہمراہ داری کنگے جڑگے گوں دل ءِ جہلانکاں۔ جی برات، منی چیزے سلام یا کسانوکیں فرمائشے، آ فرمائش تو منی پلے نہ کتی، مزنیں عیدی ءَ، بلے کہ ایشی ءَ پلے بکن۔ آ پلے کنگی چیزے ءَ؟ ٹھیک ہے۔ جی، جی، سوتا پیسرا بگوش کئی تواریں دانکہ ما بہ پٹنے۔ سوت اصغر آدینہ ءِ توارا، اللہ منی دوست ءَ پدا بیار، اللہ منی دوست ءَ کتا زار۔ ہاں، ہاں، بدے سلام۔ سلام برسی واجہیں برات انور ہیروکی ءَ، راشد گلزار ءَ، آصف مراد ءَ، خدارام کریم ءَ، و بانی بلوچ ءَ، و بانک گوہر مہر جان بچکند ءَ، و ملک جان ءَ، و مہر جان ءَ، ایوب شاہ تجابانی ءَ، نور تجابانی ءَ، و سلامت بات ئے، روچ تئی وش بات۔ جی، وش وش دل بات ئے۔ اللہ منی دوست ءَ پدا بیار۔ اصغر آدینہ ءِ توار ءَ وشیں زیبداریں پربند یک منٹے ءَ تئی گوشانی ندر انت۔ چی بو؟ ریڈیو کسان کنے۔ جی، جی۔ اللہ منی دوستا پدا بیار زانا ہی نا۔ ما ایشی ءَ نہ کمو باز نہ زاناں کہ نوکیں گانا ہے، ما اے وڑیں نوار ما نہ اشکتا اے گانا زیادہ۔ اللہ منی دوستا پدا بیار۔ بہرحال ما اشکتا من نظام بلے نیستیں، خالد دستا نہ کپتا۔ بہرحال اے فرمائش تئی گوہار پورا نہ بوت۔ وش ات کہ حافظ ساجد جتوئی، شمئے کرا ریڈیو توار ہم سک صاف ہیں۔ شمئے عید چون گوستا، عید مبارک۔ توار ماشاءاللہ۔ انچو صافیں، انچو صافیں کہ من گوشاں آئی ءَ نظر مہ لگات۔ نظر مہ لگات۔ گڑا ما گوشاں کہ عید مبارک بی شمارا گوں دل ءِ جہلانکیا۔ بالکل، ترا ہم عید مبارک بہ بی، تو مئے واسطہ باز تکلیفی کشتا و تئی وتی واستگیناں، وتی داتگیناں، درائیناں مارا گوں دل ءِ جہلانکیا پہل بکن۔ نہ، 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 چوشیں گپے نہ۔ درائیں، جی، جی۔ ریڈیو ءِ گوشداروکاں گوں دل ءِ جہلانکیا عید مبارک بادی دی۔ جی، جی۔ اور درائیں تئی ہما انجینئر کہ نشتگاں، پوریں ریڈیو ءِ ہما ٹیم کہ ہستیں آیاں گوں دل ءِ جہلانکیا عید مراد بات۔ جی، جی، خیر مبارک، خیر مبارک۔ حافظ ساجد جتوئی، تو مارا بگوش کہ عید ءَ تئی چونت جوڑا پچ بوتگاں؟ جی، دو جوڑا پچ بیتگاں۔ کجام کجام رنگے بوتگاں؟ دو جوڑا گد بیتگاں، یک جوڑے چمپل بیتا۔ اے سجا پجی ءَ گورا کتگاں؟ اے پجی ءَ گورا نہ کتگاں، جوڑی نوم شپا گورا۔ جوڑے نوم ات، جوڑے عیدا۔ یقیناً باز وشی بیت کہ شما عید گوں شریں رنگے ءَ شریں دابے ءَ گوازینتا اور روچگ ہم بوتگے اور نوں عید اتکا، یقیناً، یقیناً شما گوشت ہم وارتا۔ نوں تو بگوش کہ تئی پسند ءِ گوشت پس ءِ کجام جاگہ ایں یا کہ دگہ ہما دلوت وانی ءِ کجام جاگہ ایں؟ سینگ ءِ، سینگ۔ سینگ کجام جپتا ایں؟ کہاں؟ پادانی چیرا، پادانی چیرا ایں۔ اچھا، جتا سینگ، گوشی جتا سینگ ءَ کنجرے؟ ہاؤ، سینگ و ہستے نا، اشترے۔ آہو، سینگ ءَ گوشاں۔ اچھا، ونگ ترا دوست نہ بی، سینگ ترا دوست بی، سینگ گوشتے و نا، چربی پی گیڈا ڈیں۔ اچھا، کٹک کٹک کاں، ہاں، ہمے وڑا وشی۔ گوشی سجہ تو ورے اگر نا، پازل دیے گوں، میجر دیے گوں۔ پازل نوا، ما یدی نشتگیں، من، کول مردمانی کا نثار میجر جتوی لوگا نشتگیں، یا جاڑک جوگی اتکا مئے مہمانیں۔ واہ، واہ، واہ۔ کپ کپا شمبلی بازارا۔ بلے، بلے۔ اور کہ استیں، فہیم دوست ایں۔ بلے، اور بلے۔ نثار میجر جتوئی ایں۔ بلے۔ شاہد بلوچ ایں۔ شما دراہ نشتگے۔ ساجد جتوئی۔ جی، جی، شما دراہ میجر، شما دراہ میجر چکا کپتگے، ہاں، مرچی میجر شما نانے گپتا۔ مرچی آؤ، مرچی میجر چکا کپتگے، ہاں۔ چے جوڑ کتا میجر، مرچی چے اڑ کتا؟ مرچی تباہ اڑ کتگے۔ اچھا، تباہ دمانا تباہ بوتا، یہ اڑ بوتا، تیار بوتا؟ اچھا، اناردان پر کن دمانا تیار با، روچ نہ بوتا۔ اے چون؟ روچ بل نہ بیت، مئے کرا دمانا اشک باں۔ مئے کرا روچ بیت کمو باز۔ اچھا، شما بلکہ، ہاؤ، چلو ٹھیک ہے۔ باز وشی ہبرے کہ شما تباہ شما دیما شما ورگا ہے، اناردانا پر کتگاں اور باز تامداراں۔ وارتا نوکی ورگا ہے، دلا مان کنگا ہے۔ وارتا، وارتا، تباہ پتکگاں، پدا ڈال گراستگاں، وارتگاں۔ واہ، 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 واہ۔ تباہ گوں ڈالا، او پدا گوں نانا شما وارتگاں، شما سیر کت۔ گوں ہمراہ پیمازا۔ گوں ہمراہ پیمازا۔ لک منت وار، لک منت۔ شر۔ شر، دپ نوں آپ دیگا نا، سجنے نام مگے نا، پجی ہے نا، چش مکنے۔ خیر، لک منت وار آہی گوں ہمراہ داری کنگے۔ وتی وتی چاگرد مردمانی ہیالداری بکن، وتی سنگتانی ہم ہیالداری بکن، سنگتانا سلام بدے۔ جاڑک جوگی ءِ کسے فرمائشی شاکر زامرانی توارا تو سوتے بدیے ملکل باز۔ ہاں، من نادری کنا عالم تراتی، زامرانا چی کہ مارا مدام فرمائش کنتے، آ گوشی کہ منی نام تو نگرے دانکہ منی پاد تچک بہ باں۔ مرچی آئی نام ہم نادری کنے گڑا بگوشی بجنے کجا سوتے۔ مرچی کول مردمانی سک باز وشی انت کہ ما لال دیدار گوما آئی ءَ ٹیلیفون ذریعہ کہ ما ملاقات کتگ اوں، زی کہ آئی ءِ نمبر من پچ گپتگ ءَ، استاد عادل نائک ءِ زی ما شتگ ءَ تر و تاب ءَ۔ بلنگر کپ کپارا شتگاں، و بلنگر مچی ءَ شتگاں، بلنگر دلسرا شتگاں۔ و ہر جاگہ اینگو آنگو سورکا بی تر و تاب کتا۔ بلے۔ گڑا استاد عادل نائک ءَ ما شتگ اتاں، گڑا لال دیدار ءَ یک میسجے راہ داتگ ءَ، گڑا ہمے میسج ما کول مردمانی نثار میجر جتوئی ءَ ونت، گڑا ما گو کہ لال دیدار ءِ نمبر ءَ مارا بدے۔ گڑا مرچی نمبر ءَ لال دیدار گوما ما سک باز ملاقات بیتوں ٹیلیفون ذریعہ سے۔ بلے۔ گوشی کہ مارا اودا کمو باز توپان کتا و جی، جی۔ باز آورتا۔ باز آورتگی، جی، جی، بالکل، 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 بالکل۔ باز وشیں ہبرے کہ شمئے ملاقات بوتا، من ٹیلیفون ذریعہ یکی دومی ءَ را تو شما سلام ہم دیئے، ریڈیو تا استا چی شما یکی دومی ءَ را زانے۔ بلے یقیناً زندگ بیں، گندگ بیں، دیم پہ دیم نندگ و مسکرا و کندگ بیں۔ نو کجا سو انشاءاللہ تو کہ کائے، انشاءاللہ ما ترا کول مردمانی چم و دلانی سرا داریں۔ انشاءاللہ ضرور زندگ بیں، گندگ بیں۔ تو ہمے سوتا بگوش شاکر زامرانی کجام ہے؟ کجام سوتا بگوشاں؟ یا، تو پسند کتا، پدا نوں منا جست کنے۔ بدے، بدے، بدے۔ ڈائریکٹ الہانے بکا میر جوگیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ یا جاڑک جوگی تو چون ڈڈے؟ شکر وش، عید مبارک۔ خیر مبارک۔ شمارا ہم عید گوں دل ءِ جہلانکی مراد بات۔ مرچی اتکی شما میجر صاحب کرا و تباہی گپتا، و چیشن ڈال ہم اڈ کنائینتا گو نگن ہم گپتا وارتا گو برابر ہے۔ شکر اللہ ءِ۔ جی، جی۔ ہاں، تو باریں کجا سوتا لوٹ گئے نو؟ اود بازار چیز تے بدیے۔ جی، لک منت، لک منت آہگے گوما ہمراہداری کنگے ہمے جاڑک جوگی، کم کچھ مانگی شتگ اتنت، حافظ ساجد گوما فرمائشش کتگ اتیں، بلے من نزاناں کہ کجام فرمائش ات و ہما فرمائش ات گڑا ما جہد کنیں کہ آ فرمائشا شمگا، شمے گوشانی ندر بکنیں۔ شمے ٹیلیفون مارا پکار انت 03172446760 ءِ سرا، شما مئے گوما نزیکی کت کنے۔ 0317 244، 0317 چہ رند 244 67 60 ءَ شما ڈائل کہ کنے، بزاں ملارین ءَ گڑا شما ٹیلیفون کاہاں تو مارا سر بنتے۔ جیو، ما چو گپ جنگا اتاں کہ عید کہ بیتیں یقیناً ہر لوگ ءِ توکا گوشت انت و ہمساہگ ءَ را ہم، عید ءِ پدا قربانی ءِ توکا، ہما گوشت ءِ توکا یک وتی چاشنی ءُ وتی یک شیرکنی ہم مانے، بلے گیشیں گوشت ءِ ورگا چہ لاپ ہم ہراب بوت کت کنتے، نادراہ ہم مردم بوت کت کنتے، معدہ ہم تکلیف بوت کت کنتے۔ جہد بکنے کہ وتارا چہ نادراہی ءَ و گیشتیں گوشت ءِ ورگ ءَ چہ برکینے۔ و بازیں جاگہاں بٹ و سرگ ءِ ہم گوں شوق و دابا ورگ بیتیں۔ و بازیں جاگہاں سنی یا کلیجی ءِ کہ جوڑ کننتے، آہاں بھی گوں شوقا ورگ بی و بلکنا بازیں جاگہاں کہ مزنیں گوک کہ کشگ بیتیں، گڑا گوک ءِ پادگاں ہم پایا کننت و ورنت و گڑا سک باز ڈولدار و براہدار بنتیں۔ جی ہو، انچو کہ سہبی ما وت پایا وت جوڑ کتا، گوکے مئے نیمگا کشگ بوتا منی ناکوا، گڑا آئی ءَ چہ پادگ ما پچ گپتگاں تو پایا جوڑ کتگاں۔ باز تامدار، باز زبردست، باز وش اتاں۔ چونا گوک ءِ گوشت من انچو وش نہ بی، دو انچو آئی ءِ پایا وش بیت۔ ٹائم باز جا پہ بنائینگا، جوڑ کنگا، ہڈ کنگا، بلے ورگا سک باز تامدار و ڈولدار بیتیں کہ آئی توکا مجگ مان ایں۔ و مجگ ءِ ورگ پدا باز وش ایں، سک وش ایں۔ و خیر، گوشتا چہ مردم گوشت وا دنتانانی توکا ہڑان نوں مردم یکو ایت دنتانا چنڈگا ایں، برے گوں لٹکیا، برے گوں بندکیا، برے گوں ناکنیا دست دپا ایں۔ چہ دگہ ڈول ایں نا مردم۔ شما ٹیلیفون و نیاگا ہمارا سر بوگا نہ انت، بلے تنا وہدا تک ما شمئے کلوہانی نیمگا رویں۔ کلوہ شمئے راہی کتا، مارا یات کنگا انت، بیسٹ آر جے گوشگا انت، وش آواز امراد قدیر واحد، تو چون ئے ندا گل، کلانچی مئے گوما ہمراہداری کنگا انت، تو فائزہ گوما نشتہ اے دمانا چہ کلانچا مارا دوست دارگ و گوش دارگا عیدی سہمی روچے مبارکبادی ہم دیگا ہاں، گوش داروکانا ہم عید مبارکبادی دیگا ہاں و گوشگا کہ تئی دیوان مارا دوست بیت، من ننداں تئی دیوانا گوں دلے بواگاں گوش داراں۔ جی، شمئے لک منتوار، آہگے گوما ہمراہداری کنگے ہمے دابا مئے گوما، جی گل ہار ناز، جی گل ہار ناز، ہچ گل لالا شما چون ئے دراہ اسپیل اتاں من سمجھت، شما لالا بالکل وشیں، طبیعتی ہم وشیں۔ دیمترا شما گوشے کہ سلام برسیت ندا گلا، رحیم امرازا، آصف مرادا، اقرا رخسارا، و اقرا رخسار دشتیارا، و انور اسد برکتا، و فراز مومنا، اسحاق اسدا، فرزانہ و لوٹی کتا سلیم بلوچ توارا۔ بلے اے دمانا مئے کرا ٹریک تیار ایں، سوت تیار ایں۔ کئی توارا؟ شاکر زامرانی توارا لوٹ و پکار، بزاں میا جاڑک جوگی و حافظ ساجد جتوی ہے۔ و ہمے دابا ما بگوشاں کہ عالم تراتیا چی زامرانا چی، آ ہم شاکر زامرانی پسند کن۔ شمئے کلانی ناما شاکر زامرانی اے وشیں و زیبداریں پربند۔ پدا کائیں گوں شما احوال کنیں۔ الحمدللہ۔ جنید شاہی تمپی وش اتکے دیوانا، آواز دلگوش ہے جنید جان۔ جی سر، آواز باز وش، جوان پیداکیں۔ جی، جی، شمارا عید سیمی روچ مراد بی بی، گوں وشی پہ سلامتی۔ خیر مبارک ترا بھی، عید سیمی روچ مبارک بھی میرے ریڈیو ٹیم ءَ گوں ہوار۔ جی، جی، وشدل وشدان بات ہے۔ جنید شاہی تمپی، جنید نور شاہی تمپی، باریں تو بگوش کہ عیدا تو چے پتکگیں وارتا، گراستگیں وارتا، لہڑ داتگیں وارتا، کوہل کتگیں بزاں۔ بازیں مردم گوشتا کوہل کاں۔ بلے کوہل کتگیں گوشت سک باز وشیں۔ تو چے گوشے؟ جی ہو، بالکل سر۔ انو وڑ وڑے وارتا، عید سیمی روچ ما وڑ وڑے ہما گوشت شر کتا وارتا۔ چے وارتا بارے مرچی؟ مرچی تو چے وارتا؟ جی سر، مرچی ما کڑائی وارتا۔ مرچی کڑائی؟ کڑائی وارتا۔ اچھا، مرچی پسے گوشت کڑائی کتا وارتا۔ جی ہاں۔ جی ہاں، یقیناً گوشت انو مچیں، زیادہ ہیں گوشت ہم ورگ انچو وش نہ، بلے گوشت انچو ورگ ہم نہ بی، پسے دلا ہم گیپتیں۔ بلے اگاں تو لاہڑی بدیے کوہل بکنے گڑا دلا نہ گیپتیں، یا کہ سجی بکنے، یا کہ ترونہ بکنے، گڑا تو باز گوشت وارت کت کنے۔ چے گوشے؟ جی ہاں، بالکل سر۔ پرچہ گوشت ءَ بازیں گوشت ورگ مردم نقصان رسیت۔ یا معدہ ءِ واسطہ بھی شر نہ، یا لاپ ءِ واسطہ بھی شر نہ۔ زیادہ گوشت مردم مہ وارت، آستے آستے وارت کہ پرچہ پہریز ءَ گوشت شرتر انت۔ جی، جی، پہریزی باز شر۔ بالکل صحیح گوشے۔ تر و گرد کجا کجا شتگے، کجام ناراضیں مردم وشان کتگا؟ جی سر، تر و گرد تنیگہ تہ نشتگ، انشاءاللہ باندا ارادہ کتا۔ مردم دوشی ہمیشہ نئے تربت ٹھنڈے دمگا ہورے بو۔ بلاہیں ہورے بو۔ تو زانے ما اے ساعتا ما بگا اتاں، ما گڑا شتگ اتاں ہمودا، اسد برکت ہم ما دیستگ اتکگ منی چارگا کو پہلیا۔ آئی ما گڑا ما در اتکیں چریں جمبر یا مانشانت گڑا من در اتکوں منا ہورا بالکل ہما گڈی سیمسراں کہ پہل کٹی ہمدا من گپتی و شر گپتی، پدا منی تروزتکے لوگ است ہمدا نزیکا، گڑا ما ہمدا شتاں وتی تروزتکے لوگا، داں دیرا ما اودا جل و مجل بوتیں۔ گڑا پدا من در اتکوں، بچارے ہور و بس نہ کن، شپ بندانے کتا۔ گڑا من در اتکاں، من تا لوگا سر بوتوں، سک تر بوتوں۔ جی ہو سر، اے وڑیں دوشی انچی جمعی کو وار نہ دا مردماں کہ انچو بروت۔ پرچہ اے وڑیں ہور ءُ چیزا مردم وترا احتیاط بکن، پرچہ کہ اے ہمے زانگ نہ باں ہور ءُ طوفانا کہ مردم ہچ زانت نہ کن کہ یک گندگے یا جمرے جاں چو رچگا سرا ایر دنت۔ ایر داں پدا بس یہ ناما نہ زان۔ لک منت وار، لک منت وار جنید شاہد تم پیا آگے گما ہمراہداری کنگے۔ جی سر، ما لہتیں پروگرام ءِ توکا گپ جنگ لوٹیں کہ بلے۔ اے عید ءِ وشیں روچاں بایدیں مردم ہما مردم ءَ وشان بکن کہ آ مردم ءَ گوں ناراض بوتگاں۔ بلے۔ چکا کہ گرانی ءِ سبب ءَ آ مردم ناراض بوتگاں۔ بلے۔ کہ ہما مردم ءَ وشان بکن اور مئے پرچہ سال روان حال اوشتاں گوستگیں عید ءَ مئے ہمے مردم مارا ہمراہ بوتگاں، مئے گوما نیاد بوتگاں، مئے گوما نشتگ ءُ ترانش کتگ۔ اے عید ءَ مارا اللہ برتگاں اور وتی جاگہ اور مارا باز یات کایاں آ مردمانی، اللہ پاک آ مردم جنت فردوس نصیب بکن۔ آمین۔ اور خاص کر وتی ہما مرتگینا مردم بیحال مکن اور ہمانی اے وشی روچا ہمان بھی یاد بکن، ہمانی قبراں برو پاتیا و دعا بکن۔ جی، جی۔ یا پرچہ مئے یک زندگی یک بہرے بوتگاں، پرچہ نہ شتگاں مئے دلانی توکا آں۔ جی، جی، یقیناً، اے سفرے، سفر، ہر کس وتی پندا جنت و پدا ہر کس وتی ابدمانی زندمانا روتیں۔ جنید جان، باز جوانیں گپ اتنت تئی، بالکل ستا کرزنت، شمئے گپ، شمئے سوچ، شمئے چہر، یقیناً گوشداروکے ترا اشکنگا آں، تئی گپانی سرا عمل بکناں۔ لک منت وار آہگے گوما جوڑگے۔ جی، منی دوست واجہ مراد جان دیدگا اور مئے بازیں ریڈیو کمپیئر و کارندہ جاوید صالح جی، مراد جان، واجہ مراد جان دیدگ اور جی، جی۔ جی، بازیں دوست سنگت سر پردے بار سلام۔ جی، جی، وعلیکم السلام۔ سلامت بات ئے جنید شاہی توں بھی، کہ گوما ہمراہداری کنگا، باز جان جوان گپ جنگا ات، وش گپ جنگا ات۔ مارا کلوہ راہی کتا، مئے بانکی سنگینیں گوہار بانی چا کرد فہم ءَ۔ السلام علیکم، گوشیں کہ پلیں برات قدیر واحد مدام شات و گل بات ئے۔ عید ءِ سہمی روچ ترا گوں لوگ ءِ مردماں ہوار مراد بات۔ منی دستا چہ ردی بوتگ، چہ زی بلے من ترا میسج کت تو جواب نہ کت۔ جیو، زی کہ میسج شمئے جواب نہ بوتا، یک دگہ ٹیلیفونے ہوار گیجیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی واجہ، کئے چہ کجا چی گوما جوڑتگے؟ اقبال بلوچ، بلوچ آباد۔ جی، جی اقبال، تو چون ئے؟ ڈاڈ وش ئے، برابر ئے؟ عید ترا مبارک بی بی سہمی روچ۔ خیر مبارک بات، ترا بھی عید مراد بی۔ جی، جی اقبال۔ اقبال، چے گراستا، چے بنائینتا، چے جوڑ کتا، کجا کجا شتگے تر و تاب و پکنک و سیل و سوادا؟ تر و تاب سر ما چوش نہ کتا، کہ ما پیسر تر و تاب بوتگوں، ڈنا بوتگوں۔ بلے ما انو سر، چیزے پدا یکے کہ ورگ پدا گوشت ءَ، یعنی کہ گوشت منا یکے روچ بعد دگہ ٹیم پدا وش نہ بی، ہمے روچ ءَ۔ اچھا، یکے روچ ءَ چران پدا تئی دل روت ایں بالکل۔ گڑا تو چے ورے دومی سہمی روچ ءَ؟ یکے روچ ءَ۔ پدا چے؟ پسند نہ بی۔ ہاں، پدا چے ورے؟ کڑائی مڑائی بھی بنائے نہیں، یکے روچ ءَ ٹرا گورا پدا اے دگہ ٹیم ما پر چرے آ دگہ وراں۔ آ دگہ وراں تو چارش دپانے سیر کنے۔ چو مگن گوزر چیزی و بور دی جندا کسے، چے مکا شد لاپ دور مدے، کہ بغیر پروٹینز مردم زندگ نہ مانی نا۔ جی ہو۔ لک منت، لک منت اقبال جان آہگے گوں ما ہمراہداری کنگے۔ اقبال جان گوں ما جڑتگ ات و گوشگا کہ عید ءِ اولی روچا من بلکنا گوشت ٹیٹ وراں، پچاں وراں، گراداں وراں، ہر چوڑا وراں، بلے وراں ضرور وراں، سک باز وراں۔ پدا سیر کنتیں گڑا دومی سیمی روچاں دانکہ ہر روچ کہ گوشتی لوگا ہڑ کنگ جوڑ کنگ بیتیں، چہ جاہے کہ ماہیگے نہ بیتیں یا کہ سبزی ڈالے چشیں چیزے نہ بیتیں، گڑا آ گوشی من نہ وراں، بالکل ہڑتال انت و بھوک ہڑتال انت۔ جی، السلام علیکم، دگہ ٹیلیفونے گوں ما جڑتگے۔ جی، شمئے توار نیاگ انت، مارا سر بوگ انت۔ بہرحال شمئے ٹیلیفون لگتگ ات، بلے 3 بج و 51 منٹ بوتگ، نوں من نزاں شمئے ٹیلیفونانی وہد وہ بوتگ ہلاس۔ گڑا ٹیلیفون ءَ روان کناں چوں فلائٹ موڈ ءَ۔ آ فلائٹ موڈ ءَ ٹیلیفون بوتا و منی دیما ایر انت یک دستونکے۔ نہیں، بلکنا یک لچہ ئے۔ لچہ مہم جان راہچار ئیگ انت۔ منا یاداں تئی زلپ ءِ سمارگ، منا یاداں تئی زلپ ءِ سمارگ، سریگ ءِ پچ کنگ، نندگ تئی چارگ۔ تشے چیر ءِ کہیر بندا ایر گوات، چتو وش ات ہمے ساہت ءِ ندارگ۔ توار کوشانی تئی پازیب ءِ آواز، تئی چیریں آہگ شیلانچ ءِ آرگ۔ ہمک مئے رخصتی بوتا ہمے وڑ، ہمک مئے رخصتی بوتا ہمے وڑ، تئی لوگ ءِ راہ گرگ، منی دوست ءِ دارگ۔ بگندے تو بے ہیال ءِ گوست ءِ روچاں، منا یک یک کسہے یاتاں بارگ۔ او ہما مہم جان بدل چو موسم ءَ بوت۔ ہما مہم جان بدل چو موسم ءَ بوت، من راہ چاراں متا مئے راہ ءِ چارگ۔ منا یاداں تئی زلپ ءِ سمارگ، چتو وش ات ہمے ساہت ءِ ندارگ۔ زلپانی ہمک تاب گوشے مہلب کماتا، تئی زلپانی ہمک تاب گوشے مہلب کماتا۔ شنگی تمنی کل تہا بیگہ گواتا، شنگی تمنی کل تہا۔ تئی زلفانی ہمک تاب گوشے۔ مہم جان ہدامرزی، مہم جان راہچار ءِ پربند شما اشکت انت۔ یقیناً مئے گوما ہمگرنچیں مردمے ات کہ آئی ءِ یات مارا یک رندے پدا اتکاں۔ اے شعر دیم داتگ ات بانک بانی ءَ۔ بانک بانی تئی گوں دل ءِ جہلانکی ءَ منتواراں کہ تو مارا یک گوں دوستی ءَ، گوں یک براتی ءَ، گوں یک سنگتی ءَ کہ آ وتی ابدمانی زندمان ءَ شتگ، ما آئی ءَ چہ بے ہیال اتنت۔ ما دعا کنیں گوں رب ذوالجلال ءَ کہ اللہ تبارک و تعالی آئی ءِ قبر ءَ چہ آئی ءِ مانش ءَ آئی ءِ بلکنا ارواہ ءَ را آسودگ بکنت اور آئی ءِ گناہاں بہ بکشیت و آئی ءِ جاہ ءَ را وش بکنت۔ آمین۔ و انچش بات۔ و آئی ءِ سوت کہ اقبال صابر گوشگا ات ہم ہمائی ءِ جند ءِ پر بستگیں سوت انت۔ عرفان ناز ءِ پیغام ءِ نیمگا رویں۔ عرفان ناز پنجگور ءِ پر مہریں سلاماں چہ پد گوشگا انت کہ قدیر واحد حال کن، احوال کن کہ تو چون ئے؟ بالکل ما وش جوڑ برابر آں۔ دعا انت کہ اللہ پاک ترا و سرجمیں گوشداروکاناں وش و دراہ بکنات۔ آمین۔ عید ءِ سیمی روچ ترا و سرجمیں گوشداروکاناں گوں دل ءِ جہلانکی ءَ مراد باتاں۔ اگاں مئے دست ءَ ردی ءُ غلطی چیزے بوتگ یا کہ منی گپے شمارا نہ وش لگتا و وش نہ لگتا، گڑا منارا پہل بکنے۔ بانکیں گوہر بختاور و باقی گوشداروکاناں لک سلام۔ جی تئی سلام شت و گوانکی موجانی سرا سر بوتنت۔ عرفان ناز چہ دور چہ پنجگور۔ ہمے دابا مئے گوما ہمراہداری کن۔ دروت و درہبات۔ مہروانیں عید، مہروان عید ءِ سہمی مراد بات، عید ءِ سہمی روچ مراد بات۔ اگاں چہ منی چماں پہ زانت یا کہ نازانتی چہ دپا دانکے در اتکگ کہ ترا وش نہ بوتگ یا کہ ردی یے بوتگ، وتی حقاں پہل کن۔ منی درست پہل انت۔ سلامتی پہ شما شاری تربتی۔ جی بالکل، مئے ہم پہل انت شمارا۔ و نثار میجر جتوئی، دروت و درہبات۔ مہروانیں گوشگیں قدیر واحد صاحب، عید ءِ سہمی روچ ترا گوں گوشداروکانی ہمراہی ءَ گوں دل ءِ جہلانکی ءَ مراد بات انت و دائم زند ءِ بہاراں بات ئے۔ اگاں منی دست ءَ ردیگی بوتگ و منا ہم شر شر ءَ پہل بکن ئے۔ و لک سلام پیرل کریم میاں جاڑک جوگی و لال دیدار، قمر بدل، راشد گلزار، انور بلوچ ءَ۔ بلے اے دمانا جاڑک جوگی، میاں جاڑک جوگی تئی دیم پہ دیما نشتگ ات و ریڈیو توکا سلام مہ داتیں۔ چی بوتگ ات؟ ترا جتگ ات ئے؟ اناں، نہ جتگ ات ئے۔ اللہ نگہداری کہ یکے دومی ءَ را بجنتیں۔ بچکند مہر جان، مہر جان بچکند۔ سلام و دروت ءَ چہ پد گوشیں کہ عید ءِ سہمی روچ شمارا مراد بات و مدام وشیانی منگیراں بات ئے۔ ندر انت بانک سیما بلوچ، بانک پری جان دشتی، بانک ستار گل دشتی، بانک نصیبہ جان، بانک نصیب، کئے؟ بانک بانی ءِ نام ءَ۔ بلے من و تو کرتہ وفا ہچ بے وفاہی نبی، او اے جہان ءِ دپا ہچبر جتاہی نبی۔ تو بلوٹے ہرچی وفا، من وفا زیادہ کنی، او کنی تئی مہر ءِ طلب وتا برباد کنی۔ اللہ نگہدار، چو مکن مہر جان بچکند، وتارا برباد مکن، او بلکنا کسارا ہم برباد کنگ ءِ جہدا مکن۔ ایرونکی، کہ ایرونکی ایں، انور ایرونکی گوشی کہ تو منی نمبر بلاک کتا نہ کنے۔ تئی نمبر چون من بلاک کتا نہ، بس بلاک بکتی، تئی میسج چون اتکگا؟ چشی شما الزام جنے عید سیمی روچا۔ بلے بہرحال، برے برے نمبر کہ نہ لگاں، پورا گوشی کہ بلاک بوتا۔ جی، بسول سنٹ اورماڑہ چی جاوید جان الہی گوشیں کہ السلام علیکم و شہباز امراد قدیر واحد، عید سیمی روچ شمارا گوں دل ءِ جہلانکی مراد بات۔ جان، ترا و کلیں گوشداروکاناں دیوان پہ تب نشتگ و گوشدارگا ہاں۔ و سلام سر بکن یاسین واحد، اعجاز مہر، صالح وفا، محمود بہار، ارشد کریم و بانک رخسار دشتی ءَ را دی سلام شتوں سر بوتنت۔ ہمے دابا گوشیں کہ شمع مسکین کہ چہ منی نیمگا چہ شمارا درستانا سارتیں موسم ءِ وشیں ہور عید ءِ مراد باتنت۔ دعا انت اللہ مدام ہمے وڑیں روچاں پہ ہر کسی واسطہ وشیانی مستاگے بیارات، ہزاراں عید شمے نصیب ءَ بہ باتنت، آمین باتنت، چش بات، آمین ثم آمین۔ اگاں گوشداروک چہ منی دراج بریں میسجاں بیزار بوتگاں و چہ منی گپاں شمے دل آزاری بوتگ و کسے چہ منی دلا گران انت، بلے تئی سم ٹیکسٹ مسنگ نیاہگ انت، منا سر نہ بوتا۔ بہرحال دگرے نزانیت تئی دراج بریں پیغامانی وانگا من تساں۔ او ترا حق پہلا۔ فراز مومن شیدگری گوشگاں کہ مہروانیں استاد قدیر صاحب، سلامت باتے، شاتکام باتے۔ مراگش برمش و ریڈیو ءِ سرتاج زند ءِ بہاراں باتے۔ گوں سرجمیں کارندہ و گوشداروکاں ہوار۔ جی شما ہم لک منت وار آہگے گوں ما ہمراہداری کنگے و گوں چوشیں نوٹیبلیں لبزانی نبشتہ کنگ و مئے گوما راہی کنگے۔ دل سر بل نگورا چی نصیرہ اللہ بخشیں۔ سلام ءَ چہ پد گوشیں کہ عید سیمی روچ شمارا ہم مراد بات، چہ ہمے دستا چی ردی بوتا، مارا معاف بکن ات۔ سلام درستیں گوشداروکاں لوٹیں اجازت گوں بخشی ہمے میسج ءَ۔ او چہ منی نیمگا چہ ردی بوتا، من لوٹیں پہلی، شمارا من کتگ معاف و وتی حقا منا پہل بکنے۔ زندگ بیں، گندگ بیں، دیم پہ دیم نندگ و مسکرا و کندگ بیں۔ اللہ ءِ باہوٹ باتے۔